لپندردک شیرونه لکراغلی بیا به حسی زنی درومی لکراغلی بیا به حسی زنی درومی دا جهان دا ره روانو دا ریبات ایغام دا رب قرآن دا او قرآن رنا رنا دا دا پیغام دا دا اسلام دا احسان او دا ایمان دا شدنا تربیه دا دا حدیثو دا قرآن دا شدنا تربیه دا دا حدیثو دا قرآن